ڪير ٿيندو؟ وعليڪم السلام. ها سائين بسم الله بابا بابا بسم الله. ڪير ٿيندو آ؟ سائين مان استاد آ مڙئي ٻارن جي ڊيوٽي ڪندو آ. استاد آ سائين. استاد آ سائين هي ٻارن کي پڙهائي ٿو. استادن جي عزت آ سائين. باقي معاف ڪجو سائين مان توهان نڪري آيو ها هتو توهان کي ٿاٻو ڏنو سي. هي اسان کي معاف ڪجو. وڏي مهرباني. يقين ڪيو وڏي زبردست ڊيوٽي گڊ ڊيوٽي اڄ توهان مونکي وڻيو ٿا. هاڻي وري نه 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 ڪجو. سائين بس هي نه سائين شرم ٿا نه هي مان پهرين هي مان تازي پگهار وٺي آيو آهيان نه سائين آهي مان وٽ ڪو مسئلو ڪونه ڏکايان توهان نه بابا اهو ٺيڪ آهي هي ڏسو نه تازي تازي پگهار وٺي آيو آهيان ڪو مسئلو نه يار مونکي ڏاڍا وڻيا اها جيڪي توهان ڊيوٽي ڪيو ٿا نه دل خوش ڪري ڇڏيو سائين توهان استاد اسان جا وڏا آهيو ڏسو نه هيني منزل ته بس نه هاڻي همڙي چانهه پاڻي چانهه پاڻي بس ڪجو سائين توهان نڪري آيا هتان توهان کي مان مٺائي به معاف ڪجو نه بابا ڏٺو معاف ڪجو يار واه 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 سائين ڏٺي بابا استاد ماشاءالله ڀلو ڀلو ڏٺي رات خرچي رهي يار سائين سائين دل خوش ڪري ڇڏي الله نه سائين گڊ ڊيوٽي سلام آهي توهان پوليس وارن کي سلام آهي نه بس بس نه سائين بس هي ڏس هي بس منهنجي يار استاد يار بس بس خدا دا استاد توهان بهترين هو سائين توهان ماکي هو مصري هو کنڊ شربت هو ڳڙ هو سائين ڏاڍا ڀلا وڏو مونکي يار ڏسي هتو سپاهي اهڙا ماڻهو به پيا آهن يار ڪهڙي مون کان غلطي ٿي وئي مان غصي آهيان ڪمينو آهيان جو ان کي هتو هيتري تڪ موٽايو آهي هو ته بي حسي ماڻهو آهي يار ڏسي سائين سائين واهه سائين گڊ ڊيوٽي استاد هو سائين هن منزل تي توهان جي ڪري بيٺا آهيون سائين هي جيڪي پوزيشن آ سائين توهان جي ڪري آ سائين توهان پڙهايو سائين هيڏي يار استاد آ سائين الله شرمندو ٿا ڪيو يار واه واه يقين ڪر وري ٻيهر موٽيو مان چوان ته تو جهڙي ڊيوٽي پوليس واري ڊيوٽي گڊ ڊيوٽي شاگرد ڪنهن جا يار بس منهنجي اڄ يقين ڪر دل کٽي ها نه سائين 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 شرم ٿا نه مان توهان جي مٿان قربان وڃان بس توهان جو سنڌ پوليس جي مٿان مان قربان سائين جي يار واه واه نه نه سائين توهان جي عزت آ ڪو مسئلو نه هي بس هي وٺ نه سائين شرم ٿا نه ڪيو ڏسو بابا استاد يار گڊ ڊيوٽي بس گڊ ڊيوٽي هي بس ۾ چانهه پاڻي ها بس چانهه ها سائين واه خدا جي يار هيڙا پوليس وارا هجن جي صاحب يار سلام تن هيڙا پوليس وارا هجن واه جو استاد ماڻهو بس دل خوش ٿي وئي ڀلو ماڻهو سڀ ۾ ڀلو ماڻهو واه واه سائين واه ڪاٿي ملدا ڪاٿي سائين نه ملدا يار الا ڇو دل نٿي مڃي نه ملدا سائين وري وري اچي ٿو يار گڊ ڊيوٽي يقين ڪري good duty I love you Sindh police معنيٰ پوليس جو منهنجو مان پوليس سان ايڏو پيار ڪندو آ مان چوان ٿو جيئن ماڻهو زال سان پيار ڪندو مان ايڏو چاهه سان پيار ڪندو بس هاڻي نه سائين شرم گهڻو ٿي ويو گهڻو ٿي ويو ابا هاڻي مون کي وڻيو آ تون ههڙا ايماندار سچا آفيسر ۽ گڊ ڊيوٽي صاحب ههڙا ماڻهو هي بس سائين شرم ٿا ڪيو چانهه پاڻي بس گڊ ڊيوٽي واه سائين واه استاد بس الله آباد ڪندي بابا استاد استاد يار واه سائين سلام سائين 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 سلام هي ته.